داك الموقع ديال ليكسوس جا في واحد البلاصه اللي نسبيا بعيده مقارنه مع السطح ديالك. هنا في غادي نرجع لواحد المهضره هضرتي عليه ديال الميديان، بحيث ان الرومان ديال الميديان هي نهار ونص، جوج ديال الميديان ديال العلاج. علاش جوج ديال الميديان؟ مايمكنش تجي دوز سي جوج طوال في المدينه اللي غادي تبقى انت محصور غير في السطح ديالها، ما غاديش تخرج برا الاطلنطيك، ما غاديش تنزل للجهه ديال الواد، ما غاديش توصل، ما غاديش توصل غابات لي فوغ اوربان اللي كاينين في السود. Donc le problème c'est un problème d'activité ou d'entreprise. Là qu'est-ce qui pourrait donner des riches un rayonnement international et peut-être international. Donc en attendant maintenant il faut penser à des activités qui mettent nous sur nos pieds. On a parlé à l'exemple des chevaux. Les chevaux, c'est une chose d'ailleurs. Donc elle a su forger une identité. Parce que ça donne les chevaux, ça donne la terre, ça donne la médina, ça donne la liberté. Les riches tellement l'identité d'elle est riche, je trouve qu'on a du mal à ne pas toucher ce qu'il y a de mieux fait. هل مثلا كنهضروا على التوريزم ديورابل وايكولوجيك راه سي بيان، ولكن هذا التوريزم ديورابل وايكولوجيك حبالا لو بوغي نسكري في لو كادر ديال ان توريزم هيستوريك، حيت الا جينا نشوفوا لو تخوك كي في فريمون لا فورس ديال العيش راه ماشي بالحرب ولا الوعد ولا سيتو، هذا زيليمون ناتشورال مجموعي مع داك ليستواغ اللي دازت في